ڏنڊوت مل نانڪ وار، سرو ڪلا سمرت، ڍولڻ تي راکو پرڀو، نانڪ the ڪرت. ڦرت ڦرت پرڀو آئيا، ڪريا ته شرنائي، نانڪ ڪي پرڀ وينتي، اپني ڀڳتي لاء. نانڪ ڪي پرڀ وينتي، اپني ڀڳتي لاء. ستنام شري هر واهگرو. ڏٺڙو مک شان شاهه جو، ٿيا هينئڙي منجهه قرار. ويڙا روڳ سرير جا، گر نانڪ شاهه تيري ڏيکندڙي ديدار. لٿا دک سنگت جا، گرو گرنٿ صاحب تيري ڏيکندڙي ديدار. ستنام شري هر واهگرو. ڌناسري ٻاڻي ڀڳت نامديو جي ڪي ايڪ اونڪار گهري ڪرڪي نير خدائي اوپر منڊپ ڇائي وار ڪندي تي ڪو اڌڪائي جن ترڻ ڌار منڊ ولائي همرو ڪتا رام سنيهي ڪاهر نر گرو ڪرت هو ڪنت جائي جوٺي تيهي ميري ميري ڪورو ڪرتي درجوڌن سي ڀائي 12 جوجن ڇتر چلي ها ويهي برجن کائي سرو سين ڪي لنڪا هوتي راوڻ سي هتائي ڪها ڦيرو در ٻانڌي هاٿي کن ۾ ڀئي پرائي درواسا ٿيو ڪرت ٺڳوري يادو ايڦل پائي ڪرپا ڪري جن اپني اوپر نام ديو هر گڻ گائي ڪرپا ڪري جن اپني اوپر نام ديو هر گڻ گائي ستنام شري واهگرو واهگرو ڀڳت نامديو جي ڪي. گهري ڪرڪي نيو خدائي، اوپر منڊپ ڇائي. گروء جي پياري ساڌ سنگت چئو ستنام شري واهگرو. سنت نامديو مهاراجن جي ٻاڻي اڄوڪي وچنن ۾ سنت نامديو مٺي ٻاڻيء ۾ فرمائن ٿا ته گهري ڪرڪي نيو خدائي، اوپر منڊپ ڇائي. ڪيتري گهري نيو تون کوٽرائي آهي ۽ سندر محل تو پيو بڻارائين، پرنتو توکي خبر ناهي ته حياتي گهڻن ڏينهن جي آهي. انهي محل ۾ تون رهي سگهي يا نه رهي سگهي، انهي سندر مڪان ۾ تون رهي سگهي يا نه رهي سگهي. شري رامچندر مهاراج جن جو پتا راجا دشرٿ جهنگل ۾ اچي ڪري ڏٺئين ته هتان جي هوا پاڻي ڏاڍي سٺي آهي، هتان جو موسم ڏاڍو سٺو آهي. راجا دشرٿ کي ويچار ٿيو ته مان هتي پنهنجي لاء محل ٺارايان. راڄڌانيء مان مزدور گهرايا ويا، سندر اسٿان ڏسي ۽ اتي نينهن کوٽرائڻ شروع ڪيائين. جڏهن چارو طرف آواز ٿيڻ لڳو، گوڙ ٿيو، اتي سنت مارڪنڊيي رشي سماڌيء ۾ لين هيو، ان جي سماڌي کلي. جڏهن هن ڏٺو ته هن بن ۾ اهو گوڙ ڇا جو آ؟ تڏهن سڏ ڪيائين مزدورن کي، اهو ڇا جو گوڙ آ؟ هتي ڇا ٿا ڪيو پيا ڀائي؟ مزدورن چيو ته ايوڌيا جو راجا دشرٿ مهاراج پنهنجو محل هتي ٺاهرائي رهيو آهي. سنت پڇيو، ڀائي! ايوڌيا جو راجا هتي جهنگل ۾ محل ڇو ٿو ٺارائي؟ هيڏي سڏ ڪيوس. راجا دشرٿ سنت جي چوڻ تي آيو. اچي هٿ جوڙي نمشڪار ڪيائين. سنت پڇيس دشرٿ! تون هتي محل ڇو ٿو ٺارائين؟ دشرٿ چيو سائين! اتان جو موسم ڏاڍو سهڻو ٿو لڳي. انهي ڪري مان سوچيان ٿو هتي محل ٺارايان. جڏهن جڏهن مان هيڏي شڪار ڪرڻ اچان ته اچي هڪ ٻه ڏينهن آرام ڪيان. مارڪنڊي رشي کلي ڪري چيس ته هي راجا دشرٿ! تنهنجي ڪيتري حياتي آ، ڪيتري عمر آ؟ ٻڍاپو اچي ٿيو آ ۽ مون ڏي ڏس ڌيان سان، منهنجي ايتري وڏي عمر آ جو مون جيتري عمر ڪرتار ڪنهن کي به نه ڏني آ. مون کي وردان مليل آ ته جڏهن هڪ جڳ گذرندو تڏهن منهنجي شرير مون هڪڙو وار ڪرندو آ، جڏهن منهنجي شرير جا سڀ وار ڪرندا، ايترا جڳ منهنجي حياتي آ. تڏهن به مان پنهنجي لاء هڪ جهوپڙي به نه ٺاهي آ. ڪکن جو هڪڙو ٽوپ بڻائي ٽوڪرو اهو مٿي تي رکي ڇڏيو آ ته جيئن برسات کان هن شرير جو بچاء ٿئي. بس پيو ٿو ڀڄن ڪيان. ايڏي وڏي حياتي هوندي به مان هن سنسار کي سپني جي سمان ٿو سمجهان. ايڏي وڏي عمر مون کي وردان ۾ مليل آ، ته به مان سمجهان ٿو ته اها به گذري ويندي، هن سنسار ڪوڙي ۾ ڇا ويٺو مان پسارا ڪيان، هڪ ڏينهن ڇڏي هلڻو آ. هي راجا دشرٿ، تون چپ چاپ هتان هليو وڃ، منهنجي آگيا مڃ، هتي محل ٺاهڻ جي توکي ڪائي ضرورت ناهي، اسان جي شانتي ڀنگ نه ڪر. راجا دشرٿ سنت جي آگيا، انهن جو گيان، سمجهي ڪري هڪدم هليو ويو. سنت نامديو ان ڪٿا جو هتي ورنن ڪيو آ ته گهري ڪرڪي نينهن کودائي، اوپر منڊپ ڇائي. ها. مارڪنڊي تي ڪو اڌڪائي، تن ترڻ ڌر منڊ بلائي. سنت مارڪنڊي ٿو چوي ته مون ڏي ڌيان سان ڏس، مان ڪهڙي زندگي ٿو گذاريان. هيڏي وڏي حياتي هوندي به مان پنهنجي لاء ڪجهه به نٿو سوچيان. سدائي نام جي ئي رس ۾ لين پيو رهان. چئو ستنام. سمرو ڪرتا رام تنهي، ڪاهي ري نر گرڀ ڪرت هو، بنت جائي جهوٺي ڏيهي. اسان جو ڪرتار، اسان جو پيارو اهو پرڀو پرماتما آهي. هي انسان! تون هن ڌن جو، هنن پدارٿن جو اهنڪار ڇو ٿو ڪرين؟ هيء ڪوڙي ديهه هڪ ڏينهن ناس ٿيڻي آ، ناس ٿي ويندي آ. ميري ميري ڪرو ڪرتي درجوڌن ڪي ڀائي، 12 جوجن ڇتر ڪري، ها ديهي درجن کائي. چئو هري ڪرشن. هري ڪرشن. هن سنسار ۾ جن به. راڄ کي، پدارٿ کي، ڌن دولت کي، محل ماڙين کي منهنجو منهنجو چيو، اهي ناس ٿي ويا. ڪورون وٽ شري ڪرشن ڀڳوان آيو. شري ڪرشن ڀڳوان ڌرتراشٽر کي چيو ته جيئن تنهنجو دريوڌن پٽ ۽ ٻيا پٽ آهن، تيئن هي به تنهنجي سنتان آهن پانڊو، انهن کي تون هڪڙو گانء کڻي ڏي جاتي سک سان رهن. تڏهن دريوڌن چيو ته اسان انهن کي سوئيء جيتري به جڳهه نه ڏينداسين. اسان انهن کي ڪجهه نه ڏينداسين. هتي گرباڻيء ۾ اچي ٿو ته جن منهنجي منهنجي ڪئي، انهن جو سڄو ڪل ئي ناس ٿي ويو. انهن جي ديهي ڪانء ۽ ڳجهيون پيا کائن. نديء وانگر وهڻ لڳو ۽ سڀ ڪورو مهاڀارت جي يڌ ۾ ناس ٿي ويا. چئو هري رام. هري رام. سرڳ سوين ڪي لنڪا هوتي، راوڻ ڪي اڌڪائي. سڄي سون جي لنڪا هئي راوڻ جي، ان جيترو ڌن، ان جيترو ويڀو، ان جيترو پدارٿ ڪنهن وٽ هوندو، ان جيتري شڪتي ڪنهن وٽ هوندي، پرنتو اهو راوڻ به نه رهيو. ها. ڪها ڀيو اندر ٻانڌي راتي، کن ۾ ڀئي پرائي. هڪ کن ۾ هن سنسار کي جنهن مهل ڇڏڻو ٿو پوي، سڀ جيڪو به ڌن پدارٿ آهي، سڀ ڇڏجي ٿو وڃي. پرائو ٿو ٿي وڃي، ڄڻ پنهنجو هيو ئي ڪونه. سڀ جيڪو جوڙي، جيڪو جمع ڪئي، سڀ انهي گهڙيء، جنهن مهل سواس هن ديهه مان نڪري ويا، توکي سڀ ڪجهه ڇڏڻو پوندو. درواٽا ديو ڪرن ڦلوري، يادو ايفل پائي. سنت درواسا رشيء سان جادون مشڪري ڪئي. اهنڪار جي وس، اڀمان، راڄ ۽ ڌن جي جوانيء جي اڀمان جي وس ٿي ڪري جادون پنهنجي گرديو درواسا سان چرچو ڪيو. سانڀ جي پيٽ سان ڪپڙو ٻڌي ۽ لوهه جو ٽڪر ان ۾ رکي ڪري سنت کان پڇن ٿا ته سنت! توهان انترجامي آهيو، هن مائيء کي ٻڌايو پٽ ٿيندو يا ڌيء ٿيندي؟ سنت اکيون کولي ۽ ڏٺو ته هي مون سان مشڪري ٿا ڪن، هي سانڀ ڪرشن جو پتر آهي ۽ هن کي ڇوڪريء جا ڪپڙا پارائي جنانو ويس ڪري ۽ مون کان پڇن ٿا ته هن کي ڇا ٿيندو؟ چوين ٿو ٻچا مون سان مشڪري نه ڪيو، مون کي ڀڄن ڪرڻ ڏيو، مون سان نه ڳالهايو، هليا وڃو. تڏهن يادو پتر سڀئي سنت تي ٺٺولي ڪرڻ لڳا، چون پيا، توکي خبر نٿي پوي، تون اسان کي ٻڌاء ته هن کان پٽ ٿيندو يا هن مائيء کي ڌيء ٿيندي؟ سنت آهين ته ٻڌاء. وري جڏهن ٻه ٽي دفعا ان سنت کي تنگ ڪيائون، ان سنت ڇا چيو، هن جي جيڪو توهان پڇيو ٿا، هن جي پيٽ مان اها شيء نڪرندي، جيڪو ٻڌي رکي اٿو، جو توهان جي سڄي يادو ڪل کي ناس ڪري ڇڏيندي. توهان سمجهو ٿا ته اسان ڪرشن جي اولاد آهيون، ڪرشن جي سنتان آهيون ته توهان سنتن سان مشڪري ڪندؤ؟ سنتن سان مشڪري ڪرڻ، سنتن سان ٺٺولي ڪرڻ، ان جو توهان کي اهو ڦل آهي جو توهان جو سڄو ڪل ئي ناس ٿي ويندو. ۽ برابر ان سنت جو سراپ سچ ٿيو آ. ڪرپا ڪري جن اپني اوپر نامديو هر گڻ ڳائي. سنت نامديو مهاراج ٿو چوي ته جنهن تي اهو ڪرپا ڪري، پنهنجن پيارن تي ڪرپا ڪري، پنهنجو سمرن، پنهنجو ڀڄن، پنهنجو ستسنگ انهن کان ڪرائي. بولو گرو نانڪ ديو ڪي جي. سورٺ محلا پنجوان، ڌن ڌن گر ارجن ديو، سڦل آپ ڪي سيو. گر پوري چرڻي لايا، هر سنگ سهائي پايا. جه جائيي تهان سهيلي، ڪر ڪرپا پرڀ ميلي. هر گڻ گاوء سدا سڀائي، من چندي سڳلي ڦل پاوء، جيء ڪي سنگ سهائي. نارائڻ پراڻ آڌارا، هم سنت جنا ري نارا. پتت پنيت ڪر ليني، ڪر ڪرپا هر جس ديني. پار برهم ڪري پرتپالا. سد جيء سنگ رکوالا، هر دن رين ڪيرتن گائيي، بهڙ نه جوني پائيي. جس ديوي پورک وڌاتا، هر رس تن هي جاتا. جم ڪنڪر نيڙ نه آيا، سک نانڪ سرڻي پايا. جس ديوي پورک وڌاتا. هر رس تنهين جاتا، جم ڪنڪڙ نيڙ نه آيا، سک نانڪ سرڻي پايا. ستنام سري هري واهگرو. سورٺ محلا پنجوان، گر پوري چرڻي لايا، هر سنگ سهائي پايا. سورٺ محلا پنجوان، ڌن ڌن گر ارجن ديو، سڦل آپ ئي سيو. گر پوري چرڻي لايا، هر سنگ سهائي پايا. جه جائي تهان سهيلي، ڪر ڪرپا پرڀ ميلي. هر گڻ گاوء سدا سڀائي. من چندي سڳلي ڦل پاء، جيء ڪي سنگ سهائي. نارائڻ پراڻ اڌارا، هم سنت جنا ري نارا. پت. ਪਤਿਤ ਪੁਨੀਤ ਕਰ ਲੀਨੇ, ਕਰ ਕਿਰਪਾ ਕਰ ਜਿਸ ਦੀਨੇ। ਪਾਰ ਬ੍ਰਹਮ ਕਰੇ ਪ੍ਰਤਿਪਾਲਾ, ਸਦ ਦੀਏ ਸੰਗ ਰਖਵਾਲਾ। ਹਰ ਦਿਨ ਰੈਨ ਕੀਰਤਨ ਗਾਈਏ, ਪਵੜ ਨ ਜੂਨੀ ਪਾਈਏ। ਜਿਸ ਦੇਵੇ ਪੁਰਖ ਵਿਦਾਤਾ, ਹਰ ਰਸ ਤਿਨਹੀ ਜਾਤਾ। ਜਮ ਕੰਕਰ ਨੇੜ ਨ ਆਇਆ, ਸੁਖ ਨਾਨਕ ਸਰਣੀ ਪਾਇਆ। ਜਿਸ ਦੇਵੇ ਪੁਰਖ ਵਿਧਾਤਾ, ਹਰ ਰਸ ਤਿਨਹੀ ਜਾਤਾ। ਜਮ ਕੰਕਰ ਨੇੜ ਨ ਆਇਆ, ਸੁਖ ਨਾਨਕ ਸਰਣੀ ਪਾਇਆ। ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਸੁਰਤ ਮਹਿਲਾ ਪੰਜਵਾ। ਗੁਰ ਪੂਰੇ ਚਰਣੀ ਲਾਇਆ, ਹਰ ਸੰਗ ਸਹਾਈ ਪਾਇਆ। ਗੁਰੂ ਜੀ ਪਿਆਰੀ ਸਾਧ ਸੰਗਤ ਚਓ ਸਤਨਾਮ ਸ੍ਰੀ ਵਾਹਿਗੁਰੂ। ਅਜੋਕੇ ਵਚਨਨ में ਸਤਿਗੁਰੂ ਸੱਚੇ ਪਾਤਸ਼ਾਹ ਗੁਰੂ ਅਰਜਨ ਦੇਵ ਮਹਾਰਾਜ ਫਰਮਾਨ ٿا ته ستگرو ڪرپا ڪري اسان کي پنهنجي چرن شرن ۾ رکيو. ستگرو اها ڪرپا ڪئي ته اسان کي پنهنجو بڻائين. ستگرو جنهن کي پنهنجو بڻايو ته هر سنگ سهائي پايا. ان کي هري سدائي پنهنجي اندر ۾ پاڻ سان گڏ نظر آيو. چئو ستنام. جه جائي تهان سهيلي، ڪر ڪرپا پرڀو ميلي. هاڻي جڏهن هري گڏ آهي، پرڀو اندر ۾ پاڻ ويٺو آهي ته جنهن جائي تهان سهيلي. سنڌيء ۾ چوندا آهن ته جاڏي پير تاڏي خير. جاڏي وڃي گهر ٻاهر تيرا ڀرواسا، تون جن ڪي هي سنگ. ستگرو نه سيوڪ سان انگ سنگ سهائي ٿا ٿين. چاهي اهو گهر ۾ هجي، چاهي ٻاهر هجي، چاهي ڪاٿي به هجي، نام جپي بس ان جا ٻيڙا بني آهن. چوندا آهن نام چت ته ٻيڙا بني، سائين ياد ته سدا آباد. چئو ستنام. هر گڻ گاو سدا سڀائي، من چنڊي سڳلي ڦل پاو، جيء کي سنگ سهائي. هي پيارا گرمک تون سدائي گرن جي مٺي ٻاڻي ڳائيندو رهه، ستگرن جو ستسنگ ڪيرتن ٻڌندو رهه، ستگرن جي مٺيون ڪٿائون ٻڌندو رهه، ستسنگ سان جڙيو رهه ته توکي من گهريا سڀ ڦل سنسار ۾ ملندا. سڀ سک توکي پاڻ ئي ملندا. توکي ستگروء کي چوڻو به نه پوندو، گهرڻا به نه پوندا. بنا گهري تنهنجي من جون اڇائون بنا چئي سڀ پيون پاڻ ئي پورن ٿينديون. اهي ته معمولي ڳالهيون آهن، ڌن، دولت، پٽ، اولاد، اهي بلڪل تڇ ڳالهيون آهن. وڏي ۾ وڏي ڪائي تنهنجي ڳالهه هوندي ته اها به ستگرو بنا گهري ئي پوري ڪندا آهن. تنهنجو ڪم فقط انهي جو آراڌن ڪرڻ، انهي جو نام جپڻ آهي. چئو ستنام سري وائگرو. نارائڻ پراڻ اڌارا، هم سنت جنا ري نارا. تون نارائڻ کي پنهنجي پراڻن جو آڌار بڻاء. تون هريء کي پنهنجي سواسن ۾ وساء. ته ستگرو ڏس ته ڪيئن ٿو تنهنجا ڪارج ڪري. ستگرو ٿا چوني ته نارائڻ پراڻ اڌارا، هم سنت جنا ري نارا. اسان سنتن جي چرنن جي ڌوڙ بڻجي وڃون. اسان جيڪر سنتن جي چرنن جي خاڪ بڻجي وڃون. سنت ڀائي گرداس جنهن مٺي ٻاڻي لکي، جنهن کي گرو ارجن ديو مهاراج چيو ته توهان پنهنجي ٻاڻي گرو گرنٿ صاحب ۾ لکايو. ڀائي گرداس چيو ته نه نه، ستگرو، نوڪر ۽ مالڪ گڏ هڪ جڳهه تي نه ويهندا آهن. مان پنهنجي ٻاڻي توهان جي اها آگيا مان توهان جي نه ٿو مڃي سگهان، مون کي معاف ڪجو، مان پنهنجي ٻاڻي گرو گرنٿ صاحب ۾ نه لکندس. گرو ارجن ديو مهاراج تڏهن وردان ڏنو پرسن ٿي ڪري ته گرداس جيڪو توهان جي ٻاڻي پڙهندو ان کي گرمت ايندي. ان گرداس کان سنگت پڇيو. ته توهان جي ڀلا ڪهڙي خواهش آ؟ توهان ستگروء کان ڪجهه گهرو ئي نه ٿا، توهان جي ڪهڙي اڇا آهي؟ ان درويش، ان سنت جنهن گرو گرنٿ صاحب سڄو پنهنجي هٿن سان لکيو، ان ڀائي گرداس چيو ته پياري ساڌ سنگت، منهنجي اها اڇا آهي ڪي جڏهن مان مري وڃان، تڏهن منهنجي هن شرير کي جلائجو ۽ منهنجيون جيڪي هڏيون نڪرن، اها رک ۽ هڏيون سڀ پيسي، بلڪل رک ڪجو ۽ اها رک گروء جي در جي ٻاهران سڌو روڊ تائين وڇائي ڇڏجو. ته ساڌ سنگت اچي، ان منهنجي رک تي، منهنجي هڏين تي چرن گهمائي، تڏهن مان سمجهندم ته منهنجو جيون سڦلو ٿيو. منهنجي هيء جيڪا ڪايا آهي، جيڪر ست سنگت، ساڌ سنگت جي چرنن ۾ پروان پئجي وڃي، مان سنتن جي، ستگرو جي پيارن جي چرنن جي ڌوڙ بڻجي وڃان، متان ڀلجي ڪري به منهنجيون هڏيون گنگا ۾ وجهو يا منهنجيون هڏيون ڪنهن تيرٿ ۾ وڃي پروان ڪيو، نه نه، منهنجيون هڏيون ساڌ سنگت جي چرنن ۾ پروان ٿي وڃن، چرنن ۾ ڌول بڻجي وڃن، نارائڻ پراڻ آڌارا، هم سنت جنا ري نارا. چئو ستنام سري وائگرو. پتت پنيت ڪر ليني، ڪر ڪرپا هر جس ديني. جنهن کي به ستگروء هريء جو نام ڏنو، هريء جو جس ڏنو، پنهنجي مهر ڪئي، ان کي پتت مان پنيت بڻائي ورتو. پتت چئبو آ پاپيء کي ۽ پنيت چئبو آ پوتر کي. پاپي ڪير هئي؟ گنڪان هئي. گنڪان ويشوا هئي. سنت جن آيا. برسات پئي پئي. سنت جنن پڇيو، ڀائي رات رهڻ لاء ڪائي جڳهه آهي؟ ماڻهن ٺٺولي ڪئي. ماڻهن مذاق ڪري سنتن کي ٻڌايو ته سائين گنڪان ٻائي جي ڌرمشالا اٿو سامهون. سنت هليا ويا. انهي گليء ۾ آيا. گنڪان جي نظر پئي ته سنت هن گهٽيء ۾، هن گهٽيء ۾ ته ڪوئي شريف ماڻهو به نه لنگهندو آ، اڄ سنت ڪيئن ٿا اچن؟ وري ڏسي ته منهنجي ئي در کي ٿا کڙڪائن. گنڪان جي در کي پيا کڙڪائن. گنڪان ڇا ڪيو؟ هڪدم پنهنجي ان پلنگ تان چادر هٽائي اڇي سفيد چادر وڇائين. پنهنجا گهنگهرو ساز طبلا لڪائي ڇڏيائين. اڇا سادا لٽا پائي ڪري اچي در کوليائين. هٿ جوڙي چوي ٿي، چئو سنت جي، پرڀوء جا پيارا! ڪيئن آيا آهيو هن در تي؟ سنت چونس ٿا، ٻچڙي، گنڪان ٻائي جي ڌرمشالا هيء آهي؟ گنڪان چپ ٿي وئي. چوي ٿي، ڌرمشالا؟ پوء سمجهه ۾ آيس ته اوهو، سنتن سان به ڪنهن ٺٺولي ڪئي آ. ڪنهن مذاق ڪري ويشوا جي ڪوٺي لاء هنن کي ڌرمشالا ٻڌائي ڇڏيو. گنڪان چوي ٿي، ڀلي آيا، جي آيا، اچو. اها ئي ڌرمشالا آهي. هليا اچو اندر. سنت آيا. هڪ رات سچي پريم سان گنڪان شيوا ڪئي. گنڪان سڪ سان سنتن کي روٽي کارائي. سنتن آرام ڪيو. گنڪان سڄي رات پکو لوڏيو. جڏهن صبح ٿيو سنتن جي نظر پئجي وئي. اهي گهنگهرو ۽ ساز نظر اچي ويا. تڏهن سنت جن پڇنس ٿا، پٽ! تون سچ ٻڌاء ڇا ڪندينء، ڪير آن؟ گنڪان هٿ جوڙي ٿي چوي ته مان ويشوا آهيان. سنت چپ ٿي ويا، چون ٿا، پوء اهڙي اپوتر جڳهه تي، اهڙي پاپ جي جڳهه تي تو اسان کي ڪيئن رهايو؟ رات جو توکان پڇيوسين، ٻڌايئي ڇو نه؟ چوي ٿي، سائين منهنجا، معاف ڪجو، هڪ ته برسات پئي پوي، ٻيو رات ٿي وئي هئي، مان جي توهان کي ٻڌايان ها ته مان ويشوا آهيان ته توهان منهنجي در تي نه رڪو ها، هليا وڃو ها، انهي ڪري مان سوچيم ڪي سنت جن در تي آيا آهن، منهنجا ڪي ڀاڳ جاڳيا آهن، هاڻي سنتن سان ڪوڙ ڳالهائڻو پوندو، انهي ڪري مان توهان سان ڪوڙ ڳالهايو، مون کي معاف ڪجو. سنت ڏاڍو پرسن ٿيا. سنت جنن انهن کي نام جو دان ڏنو. گنڪان پتت مان پنيت بڻجي وئي. پوتر بڻجي وئي. ان گنڪان کي سمجهايائون ته تنهنجي شرير روپي هن پڃري ۾ هڪڙو طوطو رهندو اٿئي. اهو طوطو اٿئي من روپي طوطو. جڏهن تنهنجو من روپي طوطو توسان گڏ رام جو نام جپي تڏهن سمجهجانء ته منهنجو نام جپڻ سڦلو آهي. ان طوطي سان گڏ تون به نام جپجانء. سنتن جي ڏنل ان طوطي سان گڏ ميران ان گنڪان نام جو سمرن ڪيو ته تري پار ٿي وئي. چئو ستنام سري رام. سري رام. پار برهم ڪري پرتپالا، ست جيء سنگ رکوالا. پار برهم پرماتما. نام جپڻ وارن جي پرتي پالنا ڪندو آ، سدائي انهن جيون جي رکشا ڪندو آ، انهن سان انگ سنگ سهائي ٿيندو آ، انهن کي اوکي گهڙي ڏسڻ نه ڏيندو آ، انهن کي تتي واء لڳڻ نه ڏيندو آ، جيڪي جپيندا آهن ستنام. ڀڄن رهن ڪيرتن ڳائيي، ڀؤڙ نه جوني پائيي. جيڪڏهن تون صبح شام نت نيم سان گرن جي ٻاڻي ڳائيندين، هريء جو ڪيرتن ڳائيندين، تنهنجو اڌار ٿي ويندو، وري تون چوراسيء جي چڪر ۾ نه پوندين. ها. جس سيوي پرک وڌاتا، هر رس تنهين جا. پرنت اهو هري نام جو رس، گرٻاڻيء جو رس، ستسنگ جو آنند انهن کي ئي ملندو آهي، جس ديوي پرک وڌاتا، جنهن تي مالڪ مهر ڪري، نه ته هنن ڳالهين ۾ ڪلجڳ ۾ رس نه ايندو آهي. ڪلجڳ ۾ هنن ڳالهين ۾ جنهن کي رس اچي، ستسنگ ۾ جنهن کي آنند اچي، هري ڪيرتن ۾ جنهن کي سچي من جي موج اچي، اهو ائين سمجهي ته مون تي پرماتما اڄ مهر ڪئي آ. چئو ستنام. يم ڪنڪر نيڙ نه آيا، سک نانڪ سرني پايا. ۽ پرڀوء جي نام جپڻ واري کي جمراج ويجهو نه ايندو، ان کي ستگرو درشن ڏيندا، انت ويلي سهاء ٿيندا، ڇو جو ان ڪيترا دفعا ته پرارٿنا ڪئي هوندي ڪي اس وقت جلدي آنا، نهين شام ڀول جانا، راڌي ڪو ساٿ لانا، جب پراڻ تن سي نڪلي، گووند نام ليڪي، تب پراڻ تن سي نڪلي، اتنا تو ڪرنا سوامي، جب پراڻ تن سي نڪلي. بولو گرو نانڪ ديو ڪي جي. آخر. ناٿري محلا پنجوان، ڌن ڌن گر رتين ديو، سڦل آپ ڪي سير. گر ڪي چرڻ يڪا نستارا، سمنڊ ساگر جن گهن مين تارا. ڪوئي ڌوئا ڪرم رت، ڪوئي تيرٿ نايا. داسي گهر ڪا نام ڌيايا، بنڌن ڪاٽڻ هار سوامي، جن نانڪ سمري انتريامي. بنڌن ڪاٽڻ هار سوامي، جن نانڪ سمري انتريامي. ستنام سري هر واهگرو. ناٿري محلا پنجوان، گر ڪي چرڻ جيء ڪا نستارا. گرو جي پياري ساڌ سنگت چئو ستنام سري واهگرو. سچي پاتشاهه دينن جا ديال نماڻن جا مان گرو ارجن ديو مهاراج اڄوڪي وچنن ۾ فرمائن ٿا ته گر ڪي چرڻ جيء ڪا نستارا. هن جيو جو اڌار گروء جي چرنن دوارا ئي ٿي سگهي ٿو. ستگروء جا چرن ڪمل ٻيڙيء جي سمان آهن. جن ستگر جي چرن ڪملن جي مهما سمجهي آهي، اهي ئي ڄاڻن ٿا. ستگروء جي چرنن جي بي انت مهما آهي. ستگروء جي صرف چرنن جو ڌيان ڪرڻ سان من جا دک ڪشٽ دور ٿي ويندا. ستگروء جي چرنن لڳڻ سان هن ڀوساگر کان هي جيو تري پار ٿو ٿي وڃي. چئو ستنام. سمند ساگر جن کن ۾ تارا. اٿاهه سمندر آهي ڀوساگر. هي سنسار ساگر دکن جو ساگر آهي. دکن جو ڀريل سمنڊ آ، پر ستگرو جا چرن اهڙو ته جهاز آهن جو هڪ کن ۾ هن دکن جي ساگر کان پار ڪري ڇڏين ٿا. چئو ستنام. ڪوئي هئا ڪرم رت، ڪوئي تيرٿ نايا. هن سنسار ۾ ڪي جيو ڪرمن کي مهتو ڏين ٿا، سٺا سٺا ڪرم ٿا ڪن. ڪي هن سنسار ۾ تيرٿن کي مهتو ٿا ڏين، 68 تيرٿن جا سنان ٿا ڪن، پرنتو گروء جا جيڪي داس آهن، ها. داسي هر ڪا نام ڌايا. گروء جي داس ته فقط نام جو ئي آڌار ورتو آهي. انهي ڪري گرو صاحبن ٻڌايو ته هن ڪلجڳ ۾ ڀائي نام جو ئي آڌار آهي. جهڙي رت هوندي آهي، اوڙو ئي ٻج پوکيو ويندو آ، تڏهن اهو سڦلو ٿيندو آ. هي ڪلجڳ جو وقت نام روپي ٻج پوکڻ جو وقت آهي. هن ۾ جنهن نام پوکيو، اهو ئي امرت روپي ڦل کائي سگهندو آ. بنڌن ڪاٽڻ هار سوامي، جن نانڪ تمري انتر جامي. ٻنڌن ڪاٽڻهار اهو ستگرو آهي. انهي ڪري هن ڪلجڳ ۾ ستگرو چون ٿا ته نام جو سمرن ڪيو، جن نانڪ سمري انتر جامي. گرو مهاراج ٿا چون ته انهي انتر جامي جو سمرن ڪر، سمرن ڪر، سمرن ڪر ته تون پار پوين. ستگروء جي ڏنل نام جو سمرن ڪندين تڏهن تنهنجو ٻيڙو پار ٿيندو، ڇو جو هن ڪلجڳ ۾ جاپ، تاپ، نيم، سچ، سنجم، ناهي ان ٻڌ ڇوٽڪار. انهن ڳالهين سان هن ڪلجڳ ۾ ڇوٽڪار نه ٿي سگهندو. فقط ڪلجڳ ۾ نام جپڻ سان ئي تنهنجو ڇوٽڪارو ٿي سگهندو. نام جپڻ سان ئي تنهنجو هي جيون سڦلو ٿي سگهندو. نام جپڻ سان ئي تنهنجي اندر ۾ جوت جاڳندي، پرڪاش ٿيندو، انڌيرو ناس ٿيندو ۽ نام کان سواء ٻيو ڪوئي سهائي به ڪونهي. انت ۾ سهائي سنگي اهو نام ئي ٿيندو. انهي ڪري دير نه ڪر، ستگروء کان نام جو دان وٺ. سوچ نه ڪائي ڳالهه، سڀ سوچ ويچار ڇڏي ڏي. جيڪي ماڻهو سوچيندا رهندا آهن، اهي سوچيندا ئي رهجي ويندا آهن. نام جو دان. امولڪ دان آهي، ان ۾ دير ئي نه ڪر، ان ۾ توکي لاڀ ئي لاڀ آ، ٻئي لوڪ تنهنجا سهيل آهن، متان سوچ ويچار ڪندي ڪندي پنهنجا انمول سواس اجايا وڃائين. ستگرو چون ٿا، تنهنجو هڪ هڪ سواس ٽن لوڪن جي خزاني کان به قيمتي آهي ۽ اهي سواس جيڪڏهن تون نام کان بنا ويرٿ ٿو وڃائين ته تون وڏي ۾ وڏي غلطي ٿو ڪرين. پنهنجو هي جيون سڦلو ڪري وٺ ڀائي. اجايون ڳالهيون نه سوچ، واهيات ڳالهين ۾ وقت نه وڃاء ۽ هن زبان کي پوتر ڪر، پنهنجو هڪ هڪ سواس پوتر ڪر، پنهنجا ڪن پوتر ڪر، گرن جي ٻاڻي ٻڌي، پنهنجا هٿ پوتر ڪر، گرن جي سيوا ڪري، پنهنجو سڄو شرير پوتر ڪر، ستگروء کي ارپڻ ڪر. بولو گرو نانڪ ديو جي. سبسڪرائب لائيڪ ايوم شيئر ڪرين.